السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ سارا تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، تہاݙیاں ڈھیر محبتاں ہن، اللہ تہاکوں سلامت، خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، دعا فرمیسو، عید قریب ہے، اللہ اے خیر دا، خوشی دا ݙیہاڑا ہر مسلمان دا گزارے۔ تے میرا ہک بھائی ایں دنیا توں رخصت تھی چکے ہن ہک مہینے دے وچ، اللہ دے پاک رمضان مہینے۔ دعا فرمیسو، اللہ انہاں دی وی مغفرت فرماوے۔ تے ہک دا ہک ݙوہڑا تہاݙی محبتاں دی نذر کریندا پیاں۔ ݙینہہ عید دے ہر کوئی خوش تھیسے، میں عید دے ݙینہہ کملا کھڑداں۔ ݙینہہ عید دے ہر کوئی خوش تھیندے، میں عید دے ݙینہہ کملا کھڑداں۔ سب ہار پھلاں دے پا کھڑدن، میں ہار ہنجھوں ڳل پا کھڑداں۔ ہر ہک دے ہتھ اچ ہتھ ہوندے، میں خالی ہتھ ݙو چا کھڑداں۔ دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بڑا کھڑداں۔ دل اندروں اݨ کھٹ روندی ہے، بس ٻاہروں پھوت بڑا کھڑداں۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، ویڈیو چنڳے لڳے تاں تھوڑا تھوڑا کمنٹ کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔